ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. бародарои аҳли ислом, аллоҳ ҳифзтон кунад. чӣ як хабаре шинидем мо аз замин тарафи Москва ва Миср ки фаҳмидем акаи Бахтиёрҷонам ҷона ба ҳақ таслим карда буда. гуфтем як каме суҳбат кунем дар ин масъала, ҳамдардимона баён кунем ба хонаводаи акаи Бахтиёр, ба аҳли байташ аллоҳ сабри ҷамил шонтия. чӣ гуне ки вақте ки шахсияти муъмин аз дунё мезгара, бародарои азиз, ҳар як муъмини дигар бояд вақте ки ин чиза мешнава чӣ бигӯяд? Инна лиллаҳ ва инна илайҳи раҷиун. мо аз Аллоҳ ҳастем, переводаш, ва ба сӯи Аллоҳ бозгаштмон ҳастем. бародарои азиз, фаҳмиден? бояд ин сухана кунем мода, барое ки Аллоҳ субҳонаҳу таоло ҳам чӣ гуна дар сураи Анкабут ояти 57 ана барои мо гӯшзад мекунад, назар бикунем. бародари азиз, мегӯяд ки ана ҳар як рӯҳ мақсад марга мечаша. ҳар як рӯҳ каждый душа вкусит смерта мегӯянд. гурусо немиҷа ҳами ояда нигоҳ. куллу нафси заликатул мавт. каждый душа вкусит смерта мегӯянд. гурусо ҳар як рӯҳ чашандаи марг ҳаст. бародари азиз, зира фаромӯш накунед. вақти соат ки омад, ҷона ба ҳақ таслим мекунед. дар давоми ояти сураи Анкабут ояти 57 буд. ояти 58 назар кунед чӣ мегӯяд ки Аллоҳ субҳанаҳу таоло والذين آمنوا وعملوا الصالحات لنبوئنهم من الجنة غرفا تجري من تحتها الأنهار خالدين فيها نعم أجر العاملين. ای شخصیت‌هایی که میگه ایمان آوردین، ای کارهای خوب کردین در دنیا، ما شما را مقصد داخل جنت میکنیم که شما در اوج ابدیین، میگه ابدی میستین. فهمیدی برادر عزیز؟ برای همین ما باید راه افتاده نشیم. در حدیث هم در صحیح مسلم تحت رقم 1631 که جناب رسول اکرم صلی الله علیه و سلم ابو هریره روایت میکنه، میگه که وقتی که انسان از دنیا میگذره همه بنده ها کنده میشه و میگه از این شخصیت مگر 3 بند کنده نمیشه. میگه پیامبرمون شخصیتی که میگه علم داره، میگه علم دادگی دیگران رو میگه. مثلا تو اوچونی بودی، یک عالم بودی، دیگران رو علم دادگی وایها استفاده میبرن، بعد مرگت ثوابش بهتر میآید. فهمیدی؟ یکم ای دیم میگه فرزند صالح از دنیا مونده باشی، رفته باشی. میگه وقتی که فرزند صالح مونده باشی، مثلا فرزند حافظ قرآن کردی، جمعه خوان کردگی و نماز خوان کردگی، وقتی که از دنیا میگذری فرزند که دوام میته نماز خواندن و قرآن خواندن در حق دوام میکنه، ثوابش اومدن میگیره. میگه و سوم میگه شخصیتی، میگه که این یگون شخصیتی که مثلا یگون مسجد میسازه، یگون راه میسازه، یگون جو آب میکنه، یگون جو مکتب میکنه. همین آدما از همین چیز استفاده میبرن. خودش گذشت از دنیا رفت، نکه ایو کار کردیسن، ثوابش اومده است. میگه همین 3 چیز میگه کنده نمیشه جناب پیامبر. ببینین برای همین الله مهربان رحمت و مغفرت کنه که بختیار جان خیلی گفتی گپامو معایده بدیم، گوش میکردیم، صحنه هیچ باوریم نیومد. وقتی که همین ویدیو رو ما چیزا رو خبرش شنیدم، تشریف جانم دیدیم اون اکره به حد اونجا استگی مثلا نگاه کنین گیاوش انا خیلی بچش خیلی بازبینه. اگر چنده که مثال همه ما بازگشت داریم به سری الله سبحانه و تعالی، میگه به هر وقتی که میبینیم مسئله چیزا رو باورید نمیاد یکمش و دیگه‌مش خیزیق میشه، راه افتاده میشه. برای همین برادرای عزیز، خواهرای عزیز، با نماز باشین، با تقوا باشین. یه روز نه یه روز ما مرگ، این مرگ نمیگه برادرای عزیز تو یوشی پیری کودکی وقت ساعت اومد
جان به حق تسلیم میکنی و از دنیا پدرود میگوی دنیا را میره نزد الله سبحانه و تعالی. وقتی که خانه قبر ده که بردن مونه بین وقتی که در قبر میمونن کو از نگاه کده ورزه ویدیو دیگه شدیدم اکای بختیار جان نگاه که چی میگه اونجا میمونن فرگمنت ها میگه که بیچاره نداون ابرشنی کده بود که خانه مثلا خانه هم تاکای رحیمی غرمی مثال الله برکت شده و هم یک خانه توفاش کرد نه که همین خانه دین برای همین نرسید. اکای بختیار جان خانه را برای فرزندان مونده خانه تنها رفته. وقتی خانه تنها دا میبرن نمی آدمایی که آوردن مثال قبر دا موندن کو همین چیزا همین یو کده 1 2 3 4 5 6 7 قدم رسول اکرم صلی الله علیه و آله میگه وقتی که شما قدم میزنین عقب میرین میگه اوجه این آوازهای قدمای شما را میشنوه میگه در حال میگه نکیر و منکر حاضر میشوند میگه میان نزدی همین شخصیتی که از دنیا گذشته در قبرش موندن میگن که من ربک کیست خدای تو ما دینک چیست دینی تو من نبیک میگن کی از پیامبری تو سه سوال میکنن. وقتی که شخصیت این سوال جواب داده بتونه در عوض بین ملائکه چی میگن قبر 2 برابر میگه کشاد شه و 2 برابر باز روشن شه. بعد با چی میگن در قبر روشن میشه کشاد میشه بعد میگن خواب کن مثل خواب عروس تا روز قیامت چی میگن میروند تمام. فهمیدی این روح این جسد در زمین روح عالم برزخ میبروه. برای هم گپ چه بسیار میخوام نقل کنم شما میدونم که نغز میبینین گوش کنین مثال این چیزا رو فهمین. خدا خواسته باشه ما گپ میزنیم ویدیو میکنیم. الله مهربان همه ما را در حفظ امان خودش نگه داره. ویدیو را دراز نمیکنیم تا ویدیو آینده. یک بار دیگه همدردی ما برای خانواده که بختیار جان. سلام علیکم.